بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم اینو پروگرام تو ناظرن انجم براوی او اجاز بلوچنا میرن سلامک ورنا اسے قوم سے نہ اسے راج سے نہ خان مرک راڑے ورنا باشعور مرک راڑے ورنا خان ملک راڑے ورنا تینا راج ٹی تینا کھرد چائک تینا کارے میں چائک تینا ایسیت چائک امو راجک مونا کار ہے شرف دارک اچو راجس ورنا غن مونا بے دس مونا ان کپک اسی راجس اگر کھور مریکم تو داگڑا گا اننگک کیوں نہ ورنہ شاید کھور سکے مونا اننگ کتا وکے تینا راج مونا دننگ کتا وکے تو نہ راج پتما اسی راجس مونا کائک تو نہ ہم تجزیہ داٹھی مننگک کیوں دے اونا ورنہ مونا درینے اونا ورنہ نہ شعور مونا درینے اونا ورنہ نہ جواننگا گچیننگا سوچو فکر مونا درینے دے اگر اینو نن اسی جاگے ستولو کن اسی جاگے اس کا سر مرو کن یا دنیا نہ تیٹھی ننام اسے ایسیت سرے ننام اسے پہچان سرے یا ننام اسے شون و شرالی سرے توٹی ہم نن کتن دن کننگ اپن ہے کہ ورنہ نہ راجان کردارے کشن کے اینو ننا اسٹوڈیو ٹھی اسے ورنہ ستولو کے اور او ورنہ نہ تعلق سیاسی او اسٹوڈنٹ ونگ سے آنے اور اولی کو وارے کہ او تینا سا اسے عہدے سے سنبھالنگ پد ننا توارا داڑی بس سنے کنا خیال پائے کہ را وقت یوں نہ تعارفی کروٹ اور نہ درستی راستی کرے فوٹ تو بولا نے اور کاکتا سرپند مروٹ کہ اسے بولا نہ اسٹوڈیو ٹیم اسے تبدیلی سے اسے چینج اسے دا خطران کہ دا ٹاپک آتے زیا اور دا وڑا نہ ای تک اراکی مستی مرور دا پروگرام نہ تیٹی شاید بولا نہ پھلے ٹھوامان باز کم مس سنو تو اتنا مہمان نہ کنڈا برے وے کنا اینو نہ مہمانے بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن نا پوسکن گچین مرو کا چیئرمین خواجہ انجینئر نذیر بلوچ صاحب خواجہ انجینئر نذیر بلوچ صاحب انہوں میں بہو خیرت پاوا طول خیرت پاوا انت اللہ والا کنو اللہ نے سان جو مسن روڑو رے خوش رے اللہ نے ای دا پلیٹ فارمن تینا ذات نہ کندن نما نو میں اسنا بٹ مبارک بادم پاوا کہ اسٹوڈنٹ سیاست ٹی نما سے پین سرے اور امے پین اینو ثابت کرے نے کہ نم دا انو کا کنسلسیشن اٹی ارادے مسلم مست برام سسک انہوں میں اعتماد کرے انہوں میں چیئرمین کرے اور انہوں میں اسک تو دار کے انہوں میں مبارک بات پانا ای بروٹ خواجہ نذیر بلوچا رپورٹ تھا کہ اسٹوڈنٹ سیاست بنیادی وڈٹ مرے کنتس بسم اللہ الرحمن الرحیم نا شکریہ دا کہ انجم براوی صاحب کہ انہوں نے موقع تے سوس اسٹوڈنٹ سیاست ہمو سماج نا ہم پسماندگی ہمو کمزوری تا وجان اونا بنا مسنے جی ارا تعلیمی ادارہ آتے ٹی ارا چنا تھا اک تلفی مریک ارا خوانوں کا چنا تھا اوفتا رہنمائی اوٹی مفک تو امو اجان اسٹوڈنٹ سیاست نا بنا مسنے ہر ہمیش امو چنا تا رہنمائی کرے نے ہرا مختلف دیات تا مسن و مختلف جاوات آن و تعلیمی ادارہ اس کا سر متن و لاشعوری نا وجان غربت نا وجان یا امو مختلف پین وجوہات آتا وجان تو بحیثیت بی ایس او بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن نا مرکزی چیئرمین یقیناً دار اللہ مختلف پین تنظیم آ کر تو ای دا تینا تنظیم نہ کنڈان دانا بار ٹھنڈا پاوے کہ نن دا پسماندگی اسٹوڈنٹ آتا تعلیمی ادارے اس کا نہ سر مرنگ نہ وجان نن ہمیشہ دا کوشش کرے ان کے چنا تے تعلیمی ادارے اس کا آتے تاکہ ننا سماج اسی شعوری و سماج اس مرے ہر چنا اسکول سر مرے کالج سر مطلب دادی کہ اسٹوڈنٹ سیاست نندا دے پن کہ بعض وقتا تے چنا تے موقع مل لے پک بعض وقتا تے ٹیلنٹ تے پٹنگ اتنگ مفکک یا ٹیلنٹ دینٹ مونا بننگ کرنے کا پکک تو امی ٹیلنٹ پٹنگ اتنگ یا امی چنا نہ رہنمائی کرنگ یا امی چنا مونا دننگ اسٹوڈنٹ سیاست نہ پینے بالکل نائت صحیح ہے ٹیلنٹ ہے یقیناً بی ایس او دن پیدا کرنے تھے بی ایس او ہمیشہ تھے نا اسٹڈی سرکل آتا تھے نا وہ سماجی حلقہ آتے چیارا شعور آ گئی نا پروگرام آتے کرنے ہم لیکچر پروگرام آتے اڑتے سنے ہرا نا بدولت ہے نو مختلف شاید نا ہم سیاسی پارٹی کرے ہر ہفتہ قیادت ہے بی ایس او فارغ مرو کا بندہ کریں گے ٹھیو تو ہم ٹیلنٹ ودی کریں کہ بی ایس او ہمیں وقت تنگ کوشش کرے سا بس سنے
اور اینو تعلیم ادارہ آتے چی ارا مختلف پسماندین گا دیات تا تان برے سا خوانسا اوٹ کھلن زیادہ کردار اسٹوڈنٹ سیاست نائے ہر ہمیں وقت آنا دا کہنے تھے اور داس کا ادا کریں گے من نتوارا ٹک اسٹوڈنٹ ارا وقت سیاست تی گام تی ہوئی ہے دا سے باز بلو سوال اس مرے کا کام اوالا ٹنن دا خانے نا کہ با وقت دا پا رکے نا سیاست نا وقت فک استاد اک دا پا رکے نا سیاست نا وقت فک ای تینٹ بیسے تو استاد سی اٹک کلاس روم اٹی عام اوالا ٹی اندا مرے کا کہ اسٹوڈنٹ تونیں گے کو دی دا پانیں گے کہ نا سیاست نا وقت فک تو دا اسے ظاہر ہوئی تسی کہ اسے اسٹوڈنٹ لیڈر اسی انہوں میں ہم بارو دائی تی پاننگ کرنے کی ایک سرپند کرنے کی کہ اسٹوڈنٹ ارا وقتا اور امر سیاست تی گام تی ہوئی ہیں نانم پرائے میری میڈل اس کان اسٹوڈنٹ سیاست کریں گے ٹی افن ہرا ٹیم آئی آر ٹی اسٹوڈنٹ بریک ہرا ٹیم او ٹی شعور بریک ہرا ٹیم او پو مریں گے چائک او کا گوڈ نانا باقاعدہ میں جونر سا کو کالج سدا یونیورسٹی سدا یقیناً او دس کان او باقاعدہ میچور مریک اور نن امو اجان دا پلیٹ فارما غیر رسمی دا ادارہ نہ تھا اس ستا ٹونا تربیت کینے تاکہ وہ ادارہ تن اٹھ کے اسے اندر انٹلیکچولس جوڑ مرے ہرا تینا قومنا تینا سماج نامو کل شیف برزا تے پو مرسا اسے جوان و مقام اسے اثر مرے شاید اسے بندہ خواننگ ہم پر اسے ڈپٹی سے اثر مائک لیکن نن کوشش کینے امو علم ہو دے تین ہرا عہدے انسان جوڑ کے ہرا عہدے تینا سماج کے اندر پنس ہے ہرا برو کا وقت او اندا تسلسل اندا سلسلے مونا در سر تو نظیر بلوچ صاحب سوال دا ودی مرے کہ اگر فرض کردہ تو جو انی تس کرس کہ نن پرائمری سطح ٹارگٹ نن افق نن اد لیول میڈل افق نن میٹرک نن لستا او کم مستین اسٹوڈنٹ سیاست تی انوالو کینا تے نوار کینا تے نن اگر اسٹوڈنٹ بر میٹرک کم بر سیاست تی ان تو تعلیم اثر تمپک یا نما انداخس سیاسی ایکٹیویٹی کی اسٹوڈنٹ سیاسی ایکٹیویٹی کا انداخس مفس سکے انہیں تعلیم دس میٹرک کو نہ ایم او انتس مرے کک سالس مرے کک ایف ایف ای سی انہیں ایم او سال مرے رہے وہ کپت مستی بھرے سے کالج اور یونیورسٹیز کا تو دا اسٹوڈنٹ سیاست تو دے متاثر کپک انہیں تعلیم ہے نہ بالکل متاثر کپک تھے بی ایس او نا باقاعدہ آئی نے او ٹی داگڑا واضح 75% اٹینڈنس جی بی ایس او نا ورک تھے اب تمام اسٹوڈنٹ آتا مرو یہ جی اور کلاس نا وقت تھا کلاس نا ٹھیما نن اسٹوڈنٹ کبھی بھی کلاس ہم پیشن خواہف تھا نن نہ کوشش کریں تو کلاس نا ٹھیما او کہتے نہ کلاس والے او کا پد فارمیں گا پد ننا اور پروگرام سنی نہ سرکلس لگانے ننا تربیتی پروگرام اس میں سنی یا اسٹڈی سرکل اس میں لگا دا سوال میں چمونا دے نا دا سوال نا ورندی مستند پیرے اسی ٹیلیفون سر او ٹیلیفون علی ساکین او کا پتہ السلام علیکم پی ٹی وی بولان وعلیکم السلام دیر کنا خواجہ را کیت کرے من سوال جوڑ دیر را کیت کرے حفیظ لانگا او کلا تن اس کنے شیخ حفیظ لانگا وانت اللہ والا کو حفیظ جان انت اللہ سر جوڑ رے بیدار رے پھر خیر نما دعا کو انت پانی خوارے نم تینا ٹی وی نا تواری مچی کم کبو نما توار نا اس کا صحیح بننگا ٹیف جیو لاس کم کی نما توار نا اس کا صحیح بننگا ٹیف آداس تینا ٹی وی نا تواری کم کبو گوڑا والا ننتو نیت کبو جیو جی جی ایلو نایت کن تعلیم نا بارے کرے جی تعلیم کر جوان گڑا سے انسان کی کرے محنت کی یا تے اجازت مت کنے توار سر منیں گے ٹھفک نما توار ننے صحیح سر منیں گے اللہ وک ہے اونا سے وجہ سے سسی سوا بس دامرک شرف دار تے ارازار پنچان دا وقت سکن پار سب سننک دا سم خواست اندا دے ارا وقت کی ٹیلی فون کرے ننتون عید کرے تو ننتون عید کرنے نا وقتہ اسے مہربانی اس دا کبو کہ تینا ٹی وی نہ تواری کم کبو بالکل ٹی وی نہ توار انداخس مرے کہ ٹیلیفون اٹی واپس بف موبائل اٹی واپس ننیس کن سر مف تو ارا وقت نما ٹی وی نہ توار زیات مریک تو یقیناً نما ننا نیام اٹی گڑا ارا گیپ اس مرے کو گیپ ودی مرے کا تو اوڑم بچن کن لازمی ہے کہ تینا ٹی وی نہ تواری کم کبو گڑا ننتو نیت کبو منتوارن حفیظ لانگف صاحب عید کرنی گٹیا سورے خوشی ہم وقت زیات مسکے
کے نما ایتا تنن بنگن ہے اور نما سوال تنن بنگن ہے دن نظیر جان تن الوال کرین ہے افتا جواب تفتیان الکن ہے جی نظیر جان اسے وارس پدا بارین نامی سوال لیتینا مونا جاری تخبو کی دار رفنگ اٹھا سوٹا کہ سٹوڈنٹ سیاستان یا مو دوران خاص وڈت نن فوکس کن میٹرک کی فوکس کن ایف ایف ایسی دا چار سال بعد اہم عمر رسی سٹوڈنٹ سیکن اگر سٹوڈنٹ پالٹکس اوڑی بارے کک تو نم دا پانی گٹھے سورے کے ڈسٹرب مفقق دا معاملہ داڑان کن خیل پہ سورا بن ٹیلی فون سے امین گیا کان السلام علیکم پی ٹی وی بولان وعلیکم السلام سر خیریت خوش ٹھیک ٹھاک دیر ارا کے ایت کرے اجاز جان نہ بکول کے سورا بن دیر ریت کن گٹھے ارمان اجاز احمد ٹیکنیکل پرابلم کن خیل پہ نہ نداڑ توار ملیں گے ٹی فیسلٹی جی نداڑ نہ اسپیکر نہ توار ملیں گے ٹی فوک آواز بنیں گے سر جی کوشش اٹھیا رہیں کہ نما توار ملنے نانے ارمان یہ کنیو سوراب ہیں سر ارمان سوراب جی آو جی آنت پانی کھوال ارمان شہر سے ایک سر فرمائش کے نے جی جی شہر سے ایک فرمائش کے نے جی جی کوشش کے نے کہ نما نما استخواہ یہ پورا کے نے لیکن خواست داس کے نمگڑا سیت کرو سرے یہ کہنے سر تعلیم نہ وجہ تم بھی جی جی ان باز نے خوشی ملا باز ہیں تھے تعلیم نہیں کننگ سر جی جی منت وار باز مہربانی منت وار ہن نہ نہ مچھ ٹیس ٹیکنیکل مسئلہ رے نہ نہ اس کن توارم صحیح وڈٹ سر مفق لیکن ارا وقت شرف دار سیت کے اسے اسٹوڈنٹ سیاست نہ ذمہ دار سنگت استولو کے بی ایس او نہ چیئرمین تولو کے دا وقت تو تینا شرف دارا تین خواستے کہ شاعرانہ فرمائش تو ہر وقت مرسا کے گک لیکن بحثیت اسٹوڈنٹس نن نظیر بلوچان عرفن کہ اسٹوڈنٹ سیاست انتس مریک نن نظیر بلوچان عرفن کہ نم اراد اسکان اینان اورے اوفتا پالیسی کن تو اوف کو اخص مون ایننگ خوار ہے او اسٹوڈنٹ تعلیم اخص مون ایننگ خوار ہے تو خواست دادی کہ داوڑا نہ بایدے سوال مرے بجائے دانا کہ نن فرمائش کین کہ ننے شہرس بینفن گے والا ہم ننے کوشش مور اور من کہ نمے شہرس بینفنک جی نظیر بلوچ اراد اس کا سیاست نہ اسٹوڈنٹ سیاست نہ ہی تھے تعلیمی ادارات تھے برنگان اوفتا تعلیم ڈسٹرب مارے کا اندازہ سوال عرف دونوں وچو گڑاس متن ہے بلکہ اوفتا خواننگ اٹھی اوفتا تعلیم اٹھی ہمیشہ نن اضافہ کرین اوفتے ہمو کست شانت سنون ہمو اوفتا رہنمائی کرین ہرا ہفتے اوڑے سر مرو یارا ہفتہ منزل ہرا جا گئے جی اوفتا بعض جگہ تندم مرے کھک اسے دیات تانا سے چناس برے خواننگ کی لیکن اونا صحیح رہنمائی مفق جی. او دے صحیح خسر شانت فق لیکن او دا سوچن کا پک کہ یہ سے قوم اسے نہ سرمایہ اور کنے اراج آگائن ہو یہ کنے انت خوان ہو یہ تو بی ایس او کوشش کرے نے ہمیشہ اوفتے صحیح و کسر اسے شان ترنگنا اور ہمیشہ چنا طالب علم آتا رہنمائی کرے نے اچھا ایلو سوال دا ودی مرے کہ اگر اسے ادارے سے نتے ٹی فرض کر اسے سکول سے ٹی اونا ایڈ ماسٹر ہے اسے کالج سے ٹی اونا پرنسپل ہے یونیورسٹی سے نتے ٹی اونا وائس چانسلر ہے یا ایلو انتظامیہ تھے تو اسٹوڈنٹ سیاست کے موڑ برے کم دائرہ نتے ٹی انوالو مرے کو انتظامی معاملہ کا تو دانگی مفسر ایسی قسم سے نا عید آپ کے بلیک میلنگ ٹائپس اسٹوڈنٹ پریشر ٹائپس تو دونوں مفق کیا رہا دنوں ڈیولپ کے رہے اراد اس کا تعلیم ادارہ تھا تھے بعض جا تھا پیشہ نمبروں کا چنا تھے بعض ہم مشکلات مت سنیں اندھا وجان بی ایس او تینا ہم سرکلس خلے کک جی او ٹی اب وہ تمام چنا تھے کہ باقاعدہ بس بینرز لگے وہ چاہے داخلہ نہ تھا ہمارے چاہے پین انت کے مسئلہ افتے مرنگ کے رہے وہ بی ایس ہونا رہنمائیاں لے رہے تو ادارہ آتے ٹی بعض ٹائم آتا اندر مسئلہ مسنے رافتہ ایڈمنسٹریشن کو تائی کرے نے جی غیر ذمہ داری کرے نے تو اوڑے بی ایس او اوفتہ مدد تے کرے نے اور دراد اس کا بلیک میلنگ نہیں تھی او چوئی تصف اس چنا سے شاید ہم جاگا ہم کارے میں تھے ذات ہٹ کریں کپک تو بی ایس ہونا ہم یونٹ سیکٹری سے وہ ذمہ دار ہم ادارہ نہ او نہ آسانی اٹکارے میں کیک او نام ڈپارٹمنٹس کا دیکھتے ہیں ایڈمیشن ہے تھے ہم ہاسٹل نہ تھے مسئلہ کو اوف تھے ہلکے کک بعض محنت وار مہربانی دا وقت تھا اسی شہر سے نہ کنڈا کانا نما اجازت تن تاکہ انن مچھے دمکش سا شرم دارا تھے مسی شہر سے بین فینک ولی اوڑا مستی گڑاس پاو کہ جنہ ٹاؤن کوئٹہ گان محمد اقبال محمد اسنی ایمن اقبال تبارک اسنی ادینہ شہزاد نبی
شہزاد اسنی اور سورابان دا وقتا ننا پروگرام میں اننگ اٹھیو شعیب رحیم میرواڑی مبشر آزاد رودینی زواد افنان براوی اندن عبید سحر ہم سورابان اور نصیر مینگل نما پینٹ دا گچے ننگا شعر زوبکنا سامستم بہارے اسے خلق سے چی اس چلتے سارے زوبکنا سامستم بہارے اسے خلق سے چی اس چلتے سارے اسے خلق سے چی اس چلتے سارے اسے خلق سے چی اس چلتے سارے جی شرف دارک گچے نا انے نا شہرے بننگ اچھی اوننگ اچھی اسرے شرف دارک اسی تصدارے کہ خواجہ انجینئر نظیر بلوچ نا تعلق سورہ بانے تو سورہ بنا سے بلو مخلوق اس دا وقتا پروگرام میں اوننگ اچھی ہو اور افتا کوشش ہم اندارے میسیجز آکتا ہم بننگ اچھی ہو کہ نم پروگرام میں اوننگ اچھی ہو عبدالغنی ملازیم دا وقتا پروگرام میں اوننگ اچھی سکندر الائی اوننگ اچھی تھے اندن میر جعفر لیڈی داد علی رحیم لیڈی عطا اللہ کل سنگتا تھا
خاص تندا دے کہ نن عید کی ان کوشش اندا دے تو شرف دارا تینا ٹیلیفون ٹرائی کر سکا وہ کوشش کر سکا وہ تینا سوالات تیار کر سکا وہ اور خواجہ نذیر بولو چتولو کے نما سوالات ورندی ضرور تھے کر یہ برے تینا مہمان نہ کنڈا اسٹوڈنٹ سیاست چی دا امریکہ کے ار سیاسی ونگ نا تینا سے تاریخ اس مریکہ امو تاریخ اچھی اونا کارکرد اسمریک کارکردگی اسمریک کونا سے بعض بلو پروفائل اسمریک نن اوری نا کہ بی ایس او نا پلیٹ فارم 966 شام پد بنا کے کک 60 افتام پد بنا کے کک اور دا وقت اس کان بی ایس او مختلف مرحلہ غاتی ہیں جتا جتا مرحلہ غاتی ہیں گدرنگ سا بارے کک تو دا سے تاریخی وجود اسمریک تاریخی کوشش اسمریک تو دا تاریخی کوشش شخص کارآمد ثابت مسونی خ پروڈکٹیو مسونی خاص ورڈ اسٹوڈنٹ نا والے کل بی ایس او نا پیداوار ہے اور دا جدو جید اٹھی دا جو اٹھی بی ایس او کئی قربانی تھے امتی سنی تا کئی ورنہ قربان ہو مسنو شہید ہو مسنو منتوار اسے ٹیلیفون سارے ٹیلیفون علینا السلام علیکم پی ٹی بولن وعلیکم السلام دیر خواجہ را کیت کری شمس الحق کیت کرنے گا ٹھیک کوئٹان شمس الحق جیو شمس انتا اللہ والا کو خیریت نیو استبین ما جی شمس الحق کنا خواجہ انت پانی خواری ای بار بار مبارک باد کنن خواہی و نذیر احمد بلوچ صاحب جی بی ایس او نا چیئرمین مننگا باز باز اس تنا گہرا یڑ جوری مبارک باد کنن خواہی و خیر مبارک جی جی ہاں بس او دے خالی اندا کر گیا سر اللہ مبارک باد کر گیا سر امید کہنا کہ بی ایس او معلوم ہم اسٹوڈنٹ آتا رہن ما یہ کرے نہیں اور دا سا ہونا بننے گا جوری مزید بہتر طریقہ اور جوانی کا اسٹوڈنٹ آتا رہن ما ہی مرو جی باز مہربانی منت وار منت وار شاید نو اس کن زیادہ توار تے بننگ تے لوک اوپر ایک کے امید کے ندا کہ امر کے بی ایس او نا جدوجہد مستان مرسا بسنے داس نما کی عادت تھی نما کماشی تھی بی ایس او نا جود مچے جوان نو مچے تیزی اٹ مونا انسا کروے تو دا امید یقینا نما تنظیم ہمارے دا امید بلوچستان نا ہر بندہ غیر میں انا رہے اور خاص وڈر سے اندونو حالت سیٹی کہ اسے وقت سیٹی ننا تعلیمی را ایریا کو ننا ایریا قرار رکھو تعلیمی اوالٹی ڈسٹرب ہو تعلیمی اوالٹی دانگیں گو تو او اوالٹی دا توقع ننے ہم نمیان نرے اور ایلو بند آتے ہمارے تو یقین اندہ کنڈا کانا ہمارے ایک نظر جانی اندہ پیٹ دینا ہے خواہی کان فائدہ ارفیسا دا پاو کہ ننا بے وسیک ننا غریبیک ننا کمزوریک ارہ وقت ختم بننے کے رہا ایز اے سٹوڈنٹ لیڈر سے نا دا سوالے سیاسی لیڈر سے ایسی تے ٹرف پر بلو سیاسی یا سیاسی پارٹی دا لیڈر کر او لیول ٹرف پر تے ایز اے سٹوڈنٹ لیڈر سے ایسی تے ٹرف پر تے اگر بیسی ات سٹوڈنٹ ای غریب اورا سے تعلق تے خوے جی غریب اورا سے کنا تعلق ای رٹمی کو کنڈا اسے قوم اسے نا ذمہ دار اسے سرمایہ سے نے اگر سمجھے وے جی تو گڑا خواننگ تینا لو یفق جی واہ او نے امو جاگا امو مقام اثر کیک پھگنا دے شاید ہندا نہ زیا اگر اس پھین اندرو چناس مجبور ہے جی خواننگ تی اف تو نی شاید ہونا مدد تے کیسے تو نے خواننگ تو اوار اوار تینا پھڈنا او خیال کروی تم میک اور کیو محنت کروی تم محنت کروی تم میک خواری کروی تم میک بری نے تینا اصلی ٹاپک تا کنڈا لیکن اوڑا مسنن تو نہ سی ٹیلیفون سر اورن کی دیرے السلام علیکم پی ٹی بولن وعلیکم السلام ورحمۃ اللہ دیر خواجہ راکیت کرے اللہ نہ کرم سر نوں جوڑ رہے تے تک جوانو اللہ نے ایسا نہ کو دیر را کنیت کرے سر یہ رحمان ایت کرنے کے ٹیوٹ جناٹون کوئٹرن ہاں محترم چیئرمین صاحب نا خدمت اتیس کننگ خواہے ہوئے جی کہ دا ٹیما ننا مختلف تعلیمی دارہ تھی تھی ارا اسٹوڈنٹ تنظیم اک سیاست کننگ اٹی ہو جی وہ سیاست نا ننی چھو فائدہ خمپن ہے جی وہ ڈان اندہ سیاست نا وجگان ارا ننا بلوچ نوجوانا کے مختلف تعلیمی دارہ تھی خواننگ اٹی ہو سے تعلیم متاثر مننگ اٹی ہے باقی چیئرمین صاحب پارے کی تعلیمی ایشوز اتنیت کے نا ننا یونیورسٹی کا بلوچستان یونیورسٹی خنتنوں کے تعلیمی ایشوز اتنیت 48 مسئلہ نے ہمیشہ تنظیمہ تا دن پتے نا پڑے کمرہ گا تنظیہ ہاسٹلہ تنظیہ پہ مسئلہ مسائلہ تنظیہ پڑے ورے گی لیکن تعلیمی ایشوز اتنیت یونیورسٹی کی گپ مطا نے تعلیمی نصاب ندی ہے تو اس تس مننگ اٹی ہے فاق فیسز آتا والے تی چھوئی تس مننگ اٹی ہے مطلب تعلیمی حوالے تی چھوئی تگب مفق صرف اور صرف
جی ابو عبدالرحمن نما سوال ہے اور نمایتی پورا پورا پوما سنک منتوار اٹھک منتوار اٹھک نظیر جان اور رفنگ اٹھی کے سر تو سرپند مسور ہے سوال اگر پوما سن رہے تو اراد اس کا ہونا سوال نہیں تھے جی تعلیمی ادارہ تھے ٹھی تنظیم آتا ہوا جان تعلیم ڈسٹرب مسنے جی ہونا بیت تھینا جا یقیناً کنے خوشی مس ہرا ٹیم اس کا تھا کہ قوم سوال کرتا نے جی قوم عرف تا نے نان ہرا ٹیم ولدا نان افتے پو کریں کرو نک جی بالکل احتساب کریں قوم نا ذمہ داری بالکل ننا کوشش ہمیشہ تعلیم کے مسونے بی ایس او نا جوڑ مرنگ نا وجہ و اندازے کہ ہر چنائے تعلیمی ادارہ آئی تھنک ستاسٹان دا ٹائم اس کا وہ ہر ادارے ٹھی جد و جہد کرے نے اور بعض اخص کے زیادہ تر تعلیمی ادارے بی ایس او نا جد و جہد نا مرون منت ہو ارا بلوچستان ٹھی جوڑ کریں گا نو جی اور بی ایس او نا کاوے شاتن بی ایس او بلوچستان ٹی اسے اندوں سوچ اس فکر سے سنے ہرا اینو اسکان نے پین دونوں پارٹی سے سنے نے پین دونوں تنظیم سے سنے اسے سوال اس دا کرر کہ ارا طلبہ تنظیمہ کرے رکھ اسٹوڈنٹ تنظیمہ کرے یا اسٹوڈنٹ پولیٹکس سے وہ وقت سم اسٹوڈنٹ نا مسلغاتے کن تعلیمی ادارہ غاتا امو کنڈا برنگ مسلغاتے کن ارتال کتنے اوفتے کن عید کتنے اوفتے کن توار بڑھوز کتنے امو کنڈا برنگ اٹھی تو اینو اس کا پیٹ پین اچو ادارہ اس کتنے جی بی ایس او نا ہمیشہ کاوشا بی ایس او نا ہمیشہ کوشش صرف اور صرف زیادہ تر تعلیم کے مسنو اوڑا علاوہ سے قومی تنظیم سے نا اسی اتر قومی مسلحات مسنو وہ تینا جاوا لیکن تعلیمی ادارہ آتا انت کے بنیادی مسئلہ مت سنو جی انت کے ہونا تعلیمی ایشوک مت سنو حتیٰ کہ اوڑے کلاسز آک مت انو اوڑے استاد نہ کمی مت سنے اوڑے لیبس نہ کمی مت سنے اوڑے ایڈمنسٹریشن نہ کوتاہی مت سنے جی یا چناس کلاس لن کنتنے دا ار تمام دا گڑا تھا کلان زیادہ بی ایس او کوشش کرے نے ہمیشہ توارفے نے اور ہمیشہ توارف سا کرو جی دا خاطران دا ننا قوم انا دار و مدار ہندا ورنا تھا زیاٹے جی بالکل ہندا نوجوان آتا زیاٹے تو بعض جاوا تھا شاید دونوں پروپگنڈا مریک دا گڑا تو سیاست نہ حصہ ہو لیکن ولدام نندا گڑا تھے تھے نا خنتا فسا نن تعلیم کی ہمیشہ کوشش کریں انک تعلیمی معیار نہ جوان کریں کہ اور ہمیشہ کوشش کرو نک منتوار خواجہ نظیر بلوچ نم تینا گڈی کو کلوے تینا پیغام ایتو ننا کلو ننا پیغام اندا مرو کہ ار امو ذمہ دار بندخ چاہے پیرے چاہے ورنائے ہمو ارانا بلا تینا چنائے اسکولا کالج اثر کے تینا چنائے خوانف اور خاص کر اسے یہ سمجھے ہوئے اسے بعض بلو سستی اس نا مخلوق اٹھیا رے خاچنگ نا اسے عادت استم مانی اٹھتا جی ہم وہ عادت انہوں نے ختم کرو یہ افتا آرا ٹیما آرا کارم انہوں نے کرو یہ خواننگ نہ ٹیما خواننگ نہ کارم گوازی نہ ٹیما گوازی نہ کارم خاچنگ نہ ٹیما خاچنگ نہ کارم اگر بش مریں گے نہ نیل کرون خاچنگان توان بش مرون گڑا اسے کامیاب قوم اس اسے تعلیم یافتہ قوم اس اسے باشعور قوم اس جوڑ مرون نہ تو دا تیزنگا دنیا تو نن نے مقابلہ کریں کہ نن دانا برابر یہ کہ نے ہمیشہ پسماندہ رہیں گون اور دا پسماندگی تا ختم کریں نا طریقہ اندازے نن تعلیم مونہ دروئی منتوار خواجہ نظیر بلوچ چیئرمین بسورے ننا بولان نا وطاخے شرف بشخارے اور ننتون اسے گڑی اسے ٹائمس ننتون تسورے ننا شرف داراتے اور روکاتے اور ننا جندے امید ہے کہ دا سلسلہ جاری و ساری رہیں گو رکھ مستی ہم بولان نا وطاخ ہمیشہ نمکن تیارے نمائے اور نمہ باز باز منت وارو باز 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 شرف دارک گڑی کو کلوان یہ اسے کلوس دالے وے کہ قوم انا ارا ادیب مریک دانشور مریکک اگر ادیب و دانشور ننکان خاچا اور قومن آرا لیڈر مریکک اور لیڈر دیان باز خاچا
تو قوم مچا تنگان کا ایک نظر ولش نہ داخلو کہ خاچنگ لبو خواننگ نہ کنڈا توجہ اتبو ببو کے داخلو عام کرسا نن تینا تعلیم نہ کنڈا برین اور تینا قوم نا تقدیر اون قسمت تے اون بخت بدل کینک اینڑا پروگرام ٹی انداخس بروکا پروگرام اسکان ننے اجازت اتبو اللہ نما نگیوان.